ٻیٹھے، سارے وی اللہ اپݨا مدد کرے۔ اے آخری درجے دا فخر اور ماݨ ہے۔ اللہ واسطے ݙسائے، تہاکوں سمجھ آئی ہے؟ کیا پروموشن کیتی سی، کیا کیتا سی؟ میں نال تاں کونا ہامی، لیکن بڑے ترلے پاتے ہوسن، بڑی محنت کیتی ہوسی، سفارشاں تھیاں ہوسن۔ تے اے ایں جنان کوں ویڈیو بݨا کے اوندی پروموشن تھیندی پئی ہے۔ سمجھ آئی ہے کہیں کوں؟ میکوں بالکل سمجھ نہیں آئی۔ یار، اللہ عزت ہی ݙیندے، اللہ ذلت ہی ݙیندے، او بے نیاز ہے۔ میں یقین کر حیران تھینا ایکوں ݙیکھ کے انہاں دا۔ میرے کوں جیڑھے تساں بار بار غلط کمنٹ کر کے میکوں جیڑھے تساں ڳالھیں مندے کردے وے، انہاں کوں نصیحت کرو بھئی یار، اللہ تہاکوں اگر ݙتی ہے، ایں پوزیشن آ ہی ڳئے وے، لوگ تہاݙے کیتے سکدا ہے ملݨ کیتے۔ تے انسان ہی وے، پرلے ملݨ والے وی انسان ہن، نہ کہ بلائیں۔ کم از کم اوندی پروموشن تاں تمیز دی کریں ہا، سمجھ تاں آوے ہا۔ کیا میں کہیں دے خلاف ویڈیو بݨانا تے کیا میں آہدا، میں صرف نصیحت کرݨ آئی ہاں کہ عمل کرن یار۔ ہݨ اے کل دا ٻچہ جیڑھا، یقین کرو، ایکوں لم پونجھݨ دا ناں نہیں آندا۔ اے لم پونجھدی پئی ہے۔ ٹھیک ہے۔ اڄ ایندی پروموشن دا طریقہ چیک کرو۔ کوئی خدا دا خوف کرو یار۔ کیوں ایجھاں کریندے پئے وے؟ پہلے پوزیشن تہاݙی کیا ہے تے ہݨ کیا ہے؟ پر میݙی نصیحت ہے ایہا، لوگ ولا میکوں ڳالھیں کڈھ، مندے کڈھی پوندے کمنٹ وچ، میکوں کڈھݨ دی بجائے انہاں کوں تنقید کرو بھئی یار، تساں جیڑھے نا، اے کم تہاݙا چنڳا ہے، نہ کر ݙیو پروموشن، تہاکوں کونی گنجائش۔ پہلے تساں پیسے گھندے، پیسے نہ گھنو، تاں اے تاں کوئی طریقہ نہیں۔ ایکوں پروموشن دی سمجھ آئی، اللہ واسطے ݙسائے مارکا۔ اللہ تعالیٰ میکوں سمیت ساریاں کوں ہدایت عطا فرماوے۔ آمین ثم آمین۔